ساز و سورے دنیا گوتم بدھ اسد امانت علیہ 11 سال ان کے آسست تک غزل و گیدی راگانی وسیلہ کا دنیا نام کشے تک اسد امانت علی خان گشندہی وتی کولے دودھ نامدار کو تگن چھپائے دل میں غموں کا جہان بیٹھے کلاسیکل سازو زمرر جتائیں درشاداب و نوکیں گوناب دوکیں امرا ننگیا پپا بہار سے سک باز نامدار بھوتک آئیے وتی کماشے گشتگیں غزل انشا جی اٹھو اب کوچ کرو نامداریا پا مدامی کرت اسد امانت علی خانہ صدارتی ایوارڈ پرائیڈ آف پرفارمنس ہم دائک بوت کلاسیکل سازو زمرہ اید رپشن آکیں استال 8 اپریل سال 2007 چے اے دنیا رخصت بوت تک